پچھاں ݙیکھ، میݙا ٻچڑا لہہ ڳئے۔ جیڑھے لوگ ساݙے تے اعتراض کریندن، اچھا بابا نوکر ہاں، نوکر ہاں۔ بی بی آہدی ہے، چادر اچ جا کھویندی رہی ہے، ذرا پچھاں تے ݙیکھ، میݙا ٻچڑا لہہ۔ بی بی آہدی ہے، چادر اچ جا کھویندی رہی ہے، ذرا پچھاں تے ݙیکھ۔ حوصلہ ویرا۔ حوصلہ بھائی۔ حوصلہ بھائی۔ جی بابا، میں نوکر ہاں۔ عمران بھرا میݙا دامن پکڑے۔ ویݨ جیڑھا اوں کیتا ہے، میں نہیں کردا جو تساں برداشت نہ کریسو، نہیں کردا تساں برداشت نہ کریسو۔ میݙا دامن پکڑ کے آہدے، سید زادہ، ہک ویݨ ہی چا کر۔ ذوالجناح دی واڳ چ ہتھ ٻدھے۔ بی بی آہدی ہے، پچھاں ݙیکھ، میݙے حسین دی پیشانی چ خون پیا وہندے۔ بی بی آہدی ہے، پچھاں ݙیکھ، او میݙے حسین دی رت پئی وہندی۔ بی بی آہدی ہے، پچھاں ݙیکھ۔ حوصلہ بابا، حوصلہ۔ جیڑھے لوگ ساݙے تے اعتراض کریندن جو شیعہ حیوان دے قدم چمدن، نہ نہ بھئی، ساݙے تے اعتراض نہ کیتا کر۔ شیعہ دی مجبوری، ساݙیاں دھیاں وی چمسن، ساݙے پتر وی چمسن۔ توڑی حیوانا، واپس ولا آئے۔ حسین دے سامݨے آ کے زمین تے ٹکراں مارݨیاں شروع کیتے۔ سید آہدے، زمین تے ٹکراں کیوں مریندیں؟ آہدے، مولا میݙی غلطی نال لتھا ہووے تاں میں معافی منگݨ آیا۔ او تیݙی ماں دی چادر جو کھاندا ریہاں، میکوں آہدی آرام نال لہاویں، میݙا آمنہ دا پلا۔ سردار صاحب، اے قبر حسین، میں قسم چائی کھڑاں، ہر جا تے ویݨ نہ کردا۔ جݙاں ایویں گریا ہووے تݙاں کردا، جݙاں ایویں گریا ہووے تݙاں کردا۔ سید آہدے، ٹر ونڄ۔ کیکوں آکھے ٹر ونڄ؟ ٻولو میݙے نال۔ ذوالجناح آہدے، نہیں مولا، حیوان، لوگ بے وفا سݙیسن۔ سید آہدے، زخمی ہاں، اوکھا ٹیم ہے، ہجر رہنداں۔ آہدے، مولا کیڑھا ہجر رہندے ہو؟ آہدے، حسین ہو کے وعدہ پیا کرینداں، تیکوں وی ہجر ریساں، اپݨے سݨݨ آلیاں کوں وی ہجر ریساں، اپݨے رووݨ آلیاں کوں ہجر ریساں، اپݨے پڑھݨ آلے کوں ہجر ریساں، تیکوں قیامت تک ہجر رینداں۔ آہدے، مولا کیڑھا ہجر ریندے ہو؟ آہدے، حسین ہو کے وعدہ پیا کرینداں، ذاکر اکبر دی شہادت پڑھسی، مومن اکبر دا جنازہ گھناسن، عباس دی شہادت پڑھسی، لوگ علم گھناسن۔ آہدے، حسین ہو کے وعدہ پیا کرینداں، شہادت میݙی پڑھیسی، شبیہ تیݙی آسی۔ اڄاں وی راضی نہ ہویا ہوویں، ݙاہویں دی دیگر ہوسی، 4 سالاں دی سیدزادی ہوسی۔ او جیندے سر دے وال کھلے ہوسن، جیڑھی تیݙی واڳ چ ہتھ پا کے آہسی، ݙسا کیویں؟ کرو ہتھ کھڑا جیڑھے حلقے دے ماتمی ہو، پورا پنڈال ہتھ کھڑا کرے۔ عمران بھائی، بھائی علی عمران میکوں آکھے، سیدزادہ، اے روایت ضرور پڑھݨی ہے۔ اگر آکھو تاں میں روایت پڑھداں، آکھو تاں منبر بھرا دے حوالے کراں، آکھو ہتھوڑ بجوانی ہوئی، آکھو تاں روایت پڑھداں، آکھو تاں بھرا دے حوالے منبر کراں۔ پہلے پہلے میں سندھ پڑھی ہئی، 20 چہلم ہوندے بابرلو دے وچ، ہزاراں دا مجمع ہوندے۔ میں روایت پڑھی ہئی، عمران ویر ہݨ میݙی گواہی ݙیوے۔ کتنے ماتمی ہیں جنہاں کوں ہسپتال چا کے گھن ڳئے، گھوڑے پاسا لایا۔ اکبر دا بابا آہدے، جلدی کر پاسا چھوڑ، جلدی کر پاسا چھوڑ، جلدی کر پاسا چھوڑ۔ گھوڑا آہدے، کݙے ونڄاں؟ اکبر دا بابا آہدے، میکوں چھوڑ، اݙے ݙیکھ، 9 لکھ میݙی دھی کوں مرے۔ سید آہدے، میکوں چھوڑ، میݙی دھی کوں رکھ۔ ݙیو، چھوڑݨ ݙیو میکوں۔ ہتھ پکڑو یار۔ عمران بھائی، پڑھاں یا چھوڑاں؟ پڑھاں یا چھوڑاں؟ جے پڑھݨے تے جیڑھے کربلا دے زوار، ذرا ہتھ کھڑا کرو۔ جیڑھے کربلا دے زوار ہو، توں کربلا دا زوار ہیں۔ بابا جی، تساں ہی کربلا دے زوار ہو۔ میں بار بار آکھے میں چھوڑی وینداں، میکوں مجبور نہ کرائے۔ میں ہتھ رکھی کھڑاں، میں گواہ بݨیندا پیاں، جتھاں لتھے اتھاں کٹھا نہیں، جتھاں کٹھے اتھاں دفن نہیں۔ ہݨ تک آہدا رہیا انہاں دے ہتھ پکڑائے، ہݨ نہ اساں انہاں دے ہتھ نہیں پکڑے۔ جیویں انہاں دل آکھے ماتم کرے، جتھاں لتھے اتھاں کٹھا نہیں، جتھاں کٹھے اتھاں دفن نہیں۔ لاہوݨ والی جگہ تے کسݨ والی جگہ 1.5 کلومیٹر دا فاصلہ بݨدے۔ اے 1.5 کلومیٹر حسین آپ نہیں کیتا، شمر والاں چوں پکڑ کے۔ سید آہدے، حیا کرو، میݙیاں بھیݨاں در تے کھڑیاں ݙیہدین۔ سید آہدے، بھیݨاں دے سامݨے بھرا۔ ہائے ہائے، یا زہرا، یا سیدہ، کہاں ہے مدینہ؟